اڙي ادي هاڻي هل ڇڏ جان اسان کي پنڻ جي ڪري بس توکي هي گهر ئي هٿ آيو اٿئي. ڪونهي لوڻ اسان وٽ ڪونهي. ٻهر ڪلر ميڙي وڃي ڀاڄي ۾ ٿورو وجهه يا زهر ذري وڃي وجهيس ڪر ٻوڙ کي ڪوڙو. بلي مائي تنهنجي زبان. لوڻ گهرڻ آئي هان ته چري ٿي وئين. ها ها آئون ته چري آهيان. وڏي سياڻي آ ۽ وڏو انهي ڏينهن سياڻپ جو ڪم ڪيو هيئي ها. ٿانء اڇلائي مون کي ٻوٿ ۾ هنيا هيئي ها. ياد اٿئي نه اهي ڏينهن. هاڻي وري سائين لامارو ڏئي آئي آهي ته لوڻ ذري مون کي ته ڏيو. مار ڪا پوي زهر ذري نه ڏئين ته کائي وڃي سڀئي مرو. لوڻ نه ڏي ته نه ڏي. پٽي ڇو ٿي دشمن ڀيڻ. ولي هاڻي اها به پٽ ٿي لڳيس ها. ۽ پٽيائين ڪونه ٿي، آئينو ٿي ڏيکاريائين ها. ۽ جهڙي پوکيندي اوڙي لڻندي. امان وري ڇا ٿيو؟ وري ڇا تي توهان جي جنگ شروع ٿي وئي آ؟ لوڻ لپ وٺڻ آيس تنهنجي ماسي کان ته مائي ٻيڙي ڍور وانگر مٿي تي کڻي کنيو اٿائين. مارول، هي ڀيڻ آهي، دشمن آهي منهنجي دشمن. اڙي مارول، الله کي مڃ، هن چري ماء کي ته ٻڌي ڇڏيس، نه ته آئون نه هن وڻ سان ٻڌي ڇڏيانس ها. هڪڙي اڻ هوند، ٻيو وري افعال بڇڙا. اڙي هاڻي هل، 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 او ڌيڻي وٺڻ آئي اٿئي، متان هيڏانهن هوڏانهن نه وري پنڻ ڪٿي وڃي. وڃ پنهنجي ڌيء سان گڏ، ڇڏ منهنجي جان. ها ها وڃان ٿي، مون کي به ڪو لاچار ڪونهي جو تنهنجي گهر ۾ بيهان. مائي، صفا ڪا چري ٿي وئي آهين، لوڻ لپ لائي کڻي گهر مٿي تي کنيو اٿئي. هلڙي هل ڌوتي، سڃاڻان توکي. وڏي سائين قربائتي آهي، سو ويچاري لوڻ وٺڻ آئي آهي ته آئون پليٽ ڀري لوڻ جي ڏئين. پنڻي رن، هل هيڏانهن. ماسي، هاڻي توهان به کڻي ماٺ ڪيو. روز روز توهان جا اهي ڏوراپا ته کٽن ئي ڪونه ٿا. اي ههڙي هي مارول، تنهنجون ته ڳالهيون ئي پنهنجون آهن. ماڻهي کي ڏٺو اٿئي؟ مون کي ٿي چريو ڪري ڇڏيو اٿس. ها، ان ڏينهن ڪيئن ٿانو مون کي اڇلي ڏنائوس. اڃا هن سان قربڙو ڪيانس. ويچاري کي هنڌ وڇائي ڏيان، ويهاريانس، چانهه ٺاهي ڏيانس ته ويهي پيئي ها. هندورن ۾ لوڏيانس، ٻڏي نه ٿي مري. ماسي، امان ۽ تنهنجي رڳن ۾ رت ته ساڳو ئي آهي نه. ٻئي سوا سير آهيو، گهٽ ته ٻئي ناهيو. اي نه مالا نه ڪري جو آئون هن جهڙي ٿيان. ماڻهي ماڻهي مون کان زور آهي. آئون هن غريب هن سان ڇا پڄندس. هي ڳالهائي ٿي اهو ٻڌي ٿي. اڄ ته مائي پراڻي ريڊي وانگر ٿي وڄي. چپ ڪندي کڻي سر هڻي مٿي واري. ڇا چئي؟ تون مون کي سر هڻندي؟ اڙي اهڙو دلو وهائي ڪڍنديسين جو اوٻاسي ڪانه ڏئي سگهندي. هل هاڻي پنڻي ڪنهن جاء جي آئي آهي هتي پنڻ جي لاء. هل نڪر هتان اڙي وٺي وڃيس، وٺي وڃيس نه ته مون کان وڌيڪ بڇڙو ڪير ڪونه ٿيندو. هل مائي، لوڻ لپ لاء ايڏو مٿو آيو اٿئي. ڀلي منهنجو ڳالهائڻ ڏکيو ٿو لڳئي نه؟ ها اتي سائين عزت تي ڳالهه ٿي اچي. اي اهڙي عزت واري آهين نه ته لوڻ پنهنجي گهر ۾ وٽي رک. هي پنڻ ڇڏي ڏي. هن در تي هن در تي رڳو پنڻ تي گذارو اٿم. ۽ بک نه مري وڃو اهي پني پني. ڇو اسان ڪنهن جي گهر پنڻ ويا آهيون؟ تو کي ڀيڻ سمجهي وٺڻ آيس ته ڏوهه ٿي پيو.